یک سال دی نوروز رم بلده بیخی شم تبریک موگیم، بلده استاد عزیزم. دیگه عیدیم ده بله شم. چطور؟ دیگه خلاصه پیرن از من خیلی مقبوله. اینی رنگایش که سیاه کار شنه خیلی مقبول‌تر میاد شهرام. اینا دوستا گیرافه دست دوزی شده. باز ما خیلی مقبولم داته شهرام، نه؟ ما باز یک رنگی از خود قدردو دختر خو ره تازه ده کوک دیدم. سالی نوروز که کالای نو نگدی خلاص از دست مشتریا. نوروز خو روزه خراب کرد خو. بس بلده روز عید دیگه خوب کالای مقبول، اگر افغانستان رفتنی نشنی، مهاجر نشنی، یک چرخ بیایم آته شهرام، پیر دنیا را برد. روزه است دیگه. خب دیگه دوستای عزیز، خلاصه ای کالا بخی تکراری شده دیگه، اصلا نیش پست ننی، پس نه مشتری زی آرڈر میده. خب دیگه. یک منزل، دو منزل، سه منزل. اینی کسته از او دکاندار اروپایی، من یک دانه از این مدل بلدش جور کدم که گیم زیر داشت، من گفتم نمیشه، یک دانه دیگه ساده‌تر از این جور کدم. خب. ده او کسته گند افغانی آته شهرام، این کسته از او دکاندار اروپاییه. ها. خب بگی. طاهره، میم از او اروپاییه؟ رنگ ازی کمک فرق ننه؟ رنگش کم فرق ننه؟ نمی‌فهمم. خب اینجورا این بنده دیگه. اینیم کسته از او دکاندار اروپاییه. یک تپال ازیر جمع کردم، یک تپال شو اشتم بلده تبلیغات دیگه. اینمی از مشتری ها فایده شد، اینمی تبلیغات چی در ما نه؟ دیگه اینیم کسته از او دکاندار اروپاییه. ای بخینه این افتاده امی هم دیگه. خیرم دیگه. اینیش کسته از مشتری های از مویه، اینیش هم کسته از دیگه مشتری های لندن والا از مویه. کریپ. بعضیا جیفون موگه. آستین چی ساله دستکوگه نه؟ بعضیا که دوست نداره که آستینش مثل زیلی جل بایه، اونو تو کریپ استفاده نه. نه دوستان، یک دیزاین شی، ایشم کریپه؟ طاهره، همی از او دکانداره؟ این کس از او دکاندار امریکا والایه، چی، اروپاییه. اویش هم هسته، اینیش هم هسته، اینیش هم هسته. اینیش یک نفره؟ یا کلا از دکاندار اروپایی. یک تپال از واره ما جمع کدم، دو تپال وا چیک دخواه. یک تپال پیش از نوروز طلبیست که او رسید سودا شد. یک تپال از اور جمع کدم در بین پلاستیک، یک تپال دیگه شنال سایز لباس های فنسیش را یالی جورنم. اینی ایش کسته از دیگه مشتری از مویه، یک ده بین ازیا. ای طاهره، امروز یک دانه دکانداری از یک دانه آقای امریکا والا. دوستا، اینی هم رختش کریبه. رنگ غوره‌ای. باز دوستا سعی کن آستینش را. دوستا سعی کن. آستینشی باردرداره. هیچ لطفه. یه همکارای خود گونیم که بلده خود خو جور کده. اگر شما هم خواستین به همین نمونه بلده شیم که جور کی. البته که به شهرام بوشید خیلی قشنگ معلوم شد. نه، ما باز رنگای پیکه خوش میدنم. باردرداره. مرتضی. تو رنگای شاد خوش میدی. ما دوستا، برق هم که رفت، الحمدلله. دیگه اینی هم رنگ سفید چیه. دیگه ای هم پای دامن شی، البته یا دو منزله یه. دیگه تپال هر رنگ شیه، چون که دکاندارای امروز خواهر اماد متاسفانه رنگ سفید چی نمنده، پس رفتک. انشالله به زودی شاید بایه. اینی مدل که در اینستاگرام تبلیغات کردی. اینی هم کریبه؟ این دفعه همه کریبه تقریبا دیگه. اینی هم آستین چه دوستا؟ از مشتری از من، راست راست میگی. آقای جان، اگه ویدیو رو سیل نی. یخن از ریسک شک دته شهرام. نه، ما مشتری خود دست دارم پیدا نم. خب، یعنی دو دانه هم کس همو ده اینستاگرام تبلیغات کده، مشتری طلبیسته. خب، ای کیره به؟ نه، گل نگاره ببخشید دیگه. گل نه. باز مقی گوش از ما کسته دوستا کار ننه، یعنی آستین کسته پراخ. ای شبیه گن جور کده تقریبا، نه؟ ای شرم. خب. یعنی یک دنه دیگه هم هسته، بیچاره رازون، یک دنه شون، یک دنه تایره این خراب میشه، باید تیله میشه. رنگش هم قشنگه مقصدی. ها، این طرف بگر محمدی. یعنی خیلی مقبوله، کیره بس سبوکه. البته هم سکه هایش هنوز سخت نشده. بس یه سکه خوش این مثل همزولیه که در گودی بود، اما یه آستینایش باز بوچی والا بود دیگه، آستینایش پراخ بود. یعنی بخمل کشه. یه هم بخمل دوستان گفتن هم نیاز جدا سنگین نیه، این زرورقیه، سکه نیه، بسیار سبوک. بخملش هم خیلی قشنگ. سیل کن چی جلجلی یخن مخشش انتخاب کده. فقط انتخاب کن دیگه. ما این رنگم خوش می‌آید. از این سرنفه هم یک دانه داشتیم. این دفعه دراز شه، سرنفه کوتاه شه. خب، اینی هم خاله. اینی هر دو پیرو نه سرنفه من در دل شید نیه که بوره. بس چه مست که این کلام خیلی مقبولم داته شهرام. دوستا، اینی رم سیل کن. یه دیزاین جدیده. دست پاس کن. اینستاگرام بس تبلیغاتی. این شبیه همزو حوله های که آدم از حمام بور میشه دور خو پیجنه. اینی هم یک نام خوب پیلوته شهرام مردم. راست میگم دیگه. این باز مقبولی شده، اینستاگرام توخ کن دیگه که چی رقم بوب شده. ما هر کس پشتا نمی‌تونه ایره. ما هم چمرس ندارم. اینی هم آستین شه. اینی هم که گلنگار شه. ها، خلاصه دیگه از این پیرو، از این رنگ، از این دیزاین که خیلی قدر سودا کدی، تقریبا منده بیخینش بیانه شده، کسایی که ده کار شی هم مثلا طلبیسته دیگه. اینیم کسته شاله، شال سیاه گلدوزی. اینی شال دستی. دوستا، یک دانه اینی میزه یک آقای، بازم ما ده اون بگاه لایو هم دادم ده اینستاگرام. شبیه از این هم مقصد او کوکش خیلی قشنگ کوگه. اول 57,000 بیگ داد، مقصد اینا ده 42,000 بیگ داد، به خاطر که دست خیلی تنگه، ولی کوکش واقعا زیبایه. اونمو را انتخاب کن بگیرین که خیلی به صرفه. او هم دست کوکه. ببین وقتی دوخت میشه این لامزه با نقش پیدا میشه، چقدر قشنگه. خانمایی که میان سال، بلده خانمای میان سال خیلی خوب شه، به خاطر که این کات کات نیه، اینی ظریفه. اینی هم کسته گلدوزیه، اما این نفرش گفته آستینش کف بایه، باز آستین که کف بایه، گلدوزی تا مایه، با تومبانش هم بوکچیه دیگه. خلاصه تومبانش هست اونجی. خلاصه اینی پرنا دیگه، خلاصه آن تبلیغاش ده اینستاگرام موش کردن دیگه، ها؟ یک دیزاینای خوب شتره، آستینا که کوتاه یا که دیگه. دیگه اینی دو دانه یا. اینی مو شالی تایزی ماننه که تبلیغات دید نشد، سودا شد. بازم خوشبخت ترین. او تبلیغات که دیده دیست. راستی؟ که ما گفتیم اینجا تایزه. راست میگی. یعنی دوستا، آقای ده خوشی کنک نه. یعنی رقم دوخت شنه بازی دیزاین پیدا نه. یه بعدا این بخش عکساش بخیر در اینستاگرام پخش مونیم، عکسایش ببینید. این دفعه رنگای خیلی قشنگ در آیه. رنگای این دفعه مایه که خب همو رنگای زیبنده. خاتنور همو تر من. رنگای که جوان‌کش. خلاصه اینی کالاها کسته کلا همزو دکاندار اروپاییه. یک رنگ، یک دیزاین. دکان کدام منطقه است که تبلیغات کنی بخشش؟ آلمان دیگه. از دکان. یک تپال لایک دم، بس یعنی یک تپال ازیر جمع کدم ده دکان، یک تپال دیگه هم این بیگاه جمع. که کاروبار منین باز بخشی از مو آدرس های خو بدین، یک تبلیغات از طرف دکان مادر شهرام، آدرس دکانایشون رو میدی، کسایی که ده اونجا می‌تونن از نزدیک یک دیدن کنن. چه رقم کالا، چه کدام کیفیت داره. یا خلاصه اینی تر از این مشتری ها یک دانه دو دانه کارشی هم کمه هم خوبه. از او ده بس مشتری های دکاندارا خیلی زیاد شده، زیادتر دکاندار میطلبه مورا. بازم مور موگه قیمت فروشین، بازم دکاندارا میطلبه. شما رو د خدای پاک میسپارم. الله یار و نگهدار شما.